بے مقصد چن الزام نہ ݙے، نفرت دے چاڑ نہ ولے۔ واہ۔ طارق صاحب۔ واہ، واہ، واہ۔ بے مقصد چن الزام نہ ݙے، نفرت دے چاڑ نہ ولے۔ کسے ݙکھ سکھ وچ توں ݙس سڳنا ہے، نہ ٹریوں آں تیرے رلے۔ واہ۔ اور ہے حوصلہ ظفر پہاڑ برابر، مہݨے کسے دے نی اڄ توݨی جھلے۔ چنڳے خون دے پڑاں وچ کُس ویندن، پڑ چھوڑ کے کدی نہیں ملے۔ واہ۔ نسلی نسل پݨیندے نئیں۔ بندے نسلی نسل پݨیندے نئیں، بھاویں جو انجام ہو جاون۔ سر سنگت توں اپݨا وار چھڑیندن، بھاویں خاص توں عام ہو جاون۔ واہ۔ اور سڄݨاں دی لوڑ توں وک وک کے، بھاویں خود نیلام ہو جاون۔ انج ظفر ضمیر نوں ترکڑا رکھ، بندے کرن سلام۔ میرا جگر چریندا اے، ݙسدیاں باقی زندگی دے تلخ حالات اے۔ میرا جگر چریندا اے، ݙسدیاں باقی زندگی دے تلخ حالات اے۔ انجے پئی اے نبھدی مردیاں باقی، جیویں لڳدی ہے سکرات اے۔ اور ساری عمر دیدار دی ظفر اسرا، ݙتی سڄݨاں نئیں خیرات اے۔ ککھ شکوہ نئیں مینوں لڳدیاں تے، ہوندی یار نصیب۔ علی عبادت دی ابتدا ہے۔ علی نوں نہ منسیں عبادت فضول ہے۔ واہ، واہ، واہ۔ علی عبادت دی ابتدا ہے۔ علی نوں نہ منسیں عبادت فضول ہے۔ علی پیر کامل توں کر لے خدارا، ذکر علی دا بݨا لے اصول ہے۔ واہ، واہ، واہ۔ اور رکھے بغض علی نال جیڑھا، 14 طبقاں چوں فارغ سمجھیں۔ میں ظفر ناز اوندے کیوں نہ اٹھاواں، اللہ دا شیر اے، داماد رسول ہے۔ واہ۔